بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. ئەدى ئىبنى ھاتەم رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ زات، دېدىم مەن، يا رەسۇلاللا. بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇپ، كىتابۇس سايد ۋە زابائىھ دېگەن كىتابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇنىڭكى بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسى تۈگىگەن بولدى. ھازىر ئەمدى ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسىگە كەلدۇق. ئىككىنچى پەسىلدە ئەدى ئىبنى ھاتەم رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ ئەدى، دېدىم مەن، يا رەسۇلاللا، خەۋەر بەرسىلە. تۆۋەنكى ئىشتىن ماڭا خەۋەر بەرسىلە دەيدۇ. يەنى ئەرائەيتە دېگەن ئەخبىرنى دېگەن گەپ. بىزنىڭكى بىرىمىز يېتىدۇ، بۇ بىرىمىز ئوۋ ھايۋانغا يېتىدۇ. لېكىن شۇ بىرىمىز بىلەن بىر پىچاق يوق. ئايا بوغۇزسا بولامدۇ؟ بىل مەرۋەتى. يەنى ئىنچىكە تاش، يەنى بېسىق تاشنىڭكى ئۆزىنى مانا مەرۋە دەپ ئاتىلىدۇ. يەنى ئىنچىكە، يەنى نېپىز، مۇشۇنداق تاشنىڭكى ئۆزىنى مەرۋە دەيدۇ ئەرەبچىدە. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئىنچىكە پىچاقنىڭكى بىسىدەك بار. مۇشۇنداق ئىنچىكە بىر تاش بىلەن بوغۇز بولامدۇ ۋە يەنە ھاسىنىڭكى بىر پارچىسى بىلەن. يەنى ھاسىنىڭكى بىر شىققە، يەنى يېرىمى بىلەن. يەنى ھاسا باركەن، ھاسىنىڭكى شۇ يېرىمىسىنى ئىشلىتىش ئارقىلىق، مانا بۇ ھېلىقى مۇشۇنداق، يەنى ھاسىنىڭكى يېرىمىنى ئىشلىتىپ، يەنى بىستەك يېرى بولغان بولسا، مانا ئاشۇنى ئىشلىتىش ئارقىلىق ئۇ ھايۋاننى ئۆلتۈرسە ھالال بولامدۇ؟ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇشۇنداق سورىغانتىم. سورىسام، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمرىرىد دەمە بىما شىئتە ۋەزكۇرىسمەللاھى دېدى. يەنى سەن قاننى ئۆتكەز. مەررە يەمۇررۇ دېگەن ئۆتتى دېگەن گەپ، ئەمەررە يۇمىرۇ ئۆتكەزدى دېگەن گەپ. ئەمدى بۇنىڭدا ئەمەررە يۇمىرۇ ئىمرار، ئەمرىر. مانا بۇ ئەمر بولغان بولدى. ئەمدى بەزى رىۋايەتلەرنىڭكى ئۆزىدە ئەمەرەن ئەمىر دەپ بولىدىكەن. ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەمىر دەپ بولغان ۋاقىت ئۆزىدە مارە يەمۇرۇ. ئەمارە يۇمىرۇ، يەنى ئەمىر دېگەن مۇشۇنداق گەپ بولىدۇ. ئەمىر دېگەن شۇ ھېلىقى نېمىنىڭكى ئۆزىنى، يەنى قاينات، يەنى بىر نەرسىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق قاينىتىپ، مۇشۇنداق قىلغىن دېگەن گەپ. ياكى بولمايدۇ، ئەمرى دېگەن، ھېلىقى سىلا، قاننى سىلا دېگەن، ئەمرا يۇمرى دېگەن، بۇ سىلا دېگەن مەنىدە ئىكەن. يەنى دېمەك، قاننىڭكى ئۆزى بىر چىقار دېگەن گەپ. يەنى قاننى قانداقلىكى بولمىسۇن، مەيلى تاشتا بولامدۇ، ئاشۇنداق بىر بوغۇزلايدىغان بىر نەرسە يوق، ئوۋ ھايۋانلارنىڭكى ئۆزىنى. ياكى ھاسىنىڭكى بىر پارچىسى، بىر يېنىدا، يېنى بىلەن ئۇرۇپ، بىسى بىلەن چىقىرىپ قىلىش ئارقىلىق ئاشۇنداق بولامدۇ؟ بۇنىدا قان چىقارساڭ بولىدۇ. ئانداق بىر نەرسىلەركى خالىدى. يەنى خالىغان نەرسەڭدىكى ئۆزىدىن. ئۇنىڭدىن نېمە چىقارساڭ بولىدۇ؟ قاننى ئۆتكۈزۈپ، قان چىقارساڭچۇ بولىدۇ. ئەمدى خالىغان نەرسەڭنى دېگەندىكى بۇ يەردە ئام. لېكىن يۇقىرىقى دېگەن ھەدىسكە ئاساسەن، مانا تىرماقتىن ۋە چىشتىن باشقا نەرسە بىلەن سەن ئۇنى، قاننى چىقىرىپ، مانا مۇشۇنداق قىلىپ، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئاللانىڭكى ئىسمىنى زىكىر قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زۆرۈرەت جەھىتىدىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. يەنى بۇ يەردە ئاساسەن دېمەك، قاننى چىقىرىش. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئوۋ ھايۋانلىرى ئوۋلاۋاتقان ئۆزىدە مۇشۇنداق ئۆلتۈرۈلسەك بىر پىچاق بىر نەرسە يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق بېسىق تاش بولامدۇ ياكى باشقا نەرسە بولامدۇ؟ ئاشۇ چىش بىلەن، تىرماقلا بولمىسا، ئۇنىڭدىن باشقا نەرسە بىلەن ئۇنى قان چىقارساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ، ئۇ ھالالچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە نەسەئىي رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. ئەبى ھۇشرادىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئاتىسى دېدى: يا رەسۇلۇللا، ئايا بولمامدۇ بوغۇزلاش؟ ئەمدى زاكات دېگەن، زەكا يۇزەككى تەزكىيەتەن دېگەن پاكىزلەش دېگەن مەنىدە. ئەمدى ئۇنىڭكى پاكىزلەشنىڭكى مانا يەنە بىر نېمىسى، مانا بۇ ھالال بولىدىغان ھايۋانلارنى ئۆلتۈرۈش ئارقىلىق قاننى چىقىرىش. قاننى چىقىرىش ئارقىلىق بىسمىللا دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ پاكىزلىگەن بولىدۇ. چۈنكى قاننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ۋە ھۇررىمەت ئەلەيكۇمۇد دەمۇ دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن، بۇ ھايۋاناتلارنىڭكى ھەر قانداق قاننىڭكى ئۆزىنى، بۇنى يېيىش، ئىچىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى قاننى ئاشۇ بوغۇزلاش ئارقىلىق ئۇنى چىقارساق، ئۇ چاغنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ پاكىزلىگەن بولىدۇ. بۇ ئېتىبارى بىلەن مانا بوغۇزلىغانلىقنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئۇنى زاكات دەپ ئاتىلىدۇ. ئايا بولمامدا، مانا بوغۇزلاش پەقەتلا مانا ھەلەقتە. يەنى ھەلەق، ھەلەق دېگىنى يەنى كىگىدەك ۋە لۇببىدە. بۇ لۇببىدىمۇ كانەي دېگەن گەپ. ھەلەق دېگەن، ھەلەقە دېگەن مانا دۇمبا ئاستىدىكى مۇشۇ بويۇن دېگەن مەنىدە. لۇببە دېگەن مانا مۇشۇ يەنى كۆكسى بىلەن مۇشۇ ئارىلىقىنىڭكى ئۆزىنى لۇببە دەيدۇ يەنى. يەنى بوينى دەيمىزغۇ بىز ئۇيغۇرچىدا. يا كانى. مانا مۇشۇ ھەلەق بىلەن لۇببىدىلا بوغۇزلاش مۇشەدىلا مانا بولمامدۇ؟ پەقەت مۇشەدە بولىدۇ، باشقا يەنى بوغۇزلاپ، مەسىلەن، يوتىسىنى ئۇ ياق، مەسىلەن، قورسىقىنى مۇنداق بوغۇزلىساق ئۇ چاغدا بولمامدۇ؟ مۇشەدە بولۇشى كېرەكمۇ؟ دەپ مانا نېمە قىلدى؟ سورىدى. سورىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: لو طعنت بفخذها لأجزأ عنك. ئەگەر سەن سانچساڭ بىر نەيزە ياكى بولمايدۇ، بىر پىچاق، بىر نەرسە كېرەكنى، شۇ ھېلىقى ھايۋاننىڭكى يوتىسىغا نېمە قىلساڭ، سانچساڭ. ھەر ئاينا كىپايە قىلىدۇ، بۇ نەرسە سەندىن نېمە قىلىدۇ؟ كىپايىچۇ قىلىدۇ، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد، نەسەئىي، ئىبنى ماجە، دارىمىيلار رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام داۋۇد، ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ، ما ھەدىسنىڭ مەنىسى مۇنداق. بۇ، يەنى مۇتەرەددىنىڭكى نېمىسىدۇر؟ بوغۇزلىنىشىدۇر. يەنى مۇتەرەددى دېگەن ئېگىز يەردىن پەس يەرگە نېمە قىلىپ كېتىپ بېرىپتۇ؟ چۈشۈپ كېتىپ بېرىپتۇ. چۈشۈپ كېتىپ بارغان بولسا، مەسىلەن، قۇدۇققا، مەسىلەن، چۈشۈپ كېتىپ بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىر نەرسىچۇ يوق. ئۇ چاغ ھېلىقى تۇتۇپ ئاپىرىپ بوينىدىن بوغۇزلاپ قىلدى دېسەك، ئۇ چاغدا بولمايدۇ. ئۇندىن كېيىن قانداق قىلىمىز؟ قولۇڭدا يا نەيزە يا پىچاق بولسا، ئاشۇ ھايۋاننىڭكى ئۆزىنى ئاشۇ يا تاغدا چۈشۈپ كېتىپ بېرىپتۇ پەسكە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ يىراقتىن ياكى نەيزە يا ئوق بىر نەرسە كېرەكنى ئاشۇ بىسمىللا ئاللاھۇ ئەكبەر دەپ ئاتساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ئاشۇ ئېتىپ، سانچىپ، ئاشۇ يەردە قان چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ھالال بولىدۇ دېگەن گەپ بولىدۇ بۇ، دەيدۇ ئەمدى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭكى قاراتقان يېرىچۇ مانا ئاشۇ. دېدى ئىمام تۇرمۇزى رەھمەتۇللا ئەلەيھ، ما ھەدىسنىڭكى مەنىسى زۆرۈرەتتىدۇر. يەنى زۆرۈرەتتىكى قانداق زۆرۈرەت؟ يەنى بۇ قاراپ باقساق، بىر ھايۋاننىڭكى ئۆزى يا تۆگە يا دەي بىر ھايۋان قۇدۇقتىن پەسكە چۈشۈپ كېتىپ بېرىپتۇ. مەسىلەن، نېمە قىلدى، كۆردۇق. يىراقتا بىز ئۇنى تۇتۇپ ئۇنى بوغۇزلايلى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بىردەم ئۆلىدۇ. ياكى بولمايدۇ، تاغدىن يا ئېگىز بىر يەردىن ئاشتاق نېمە قىلىپ چۈشۈپ كېتىپ بېرىپتۇ. چۈشۈپ كېتىپ بارغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز ئۇنىڭكى ئۆزىنى قانداق قىلىمىز ئەمدى؟ ئۇنى تۇتقىلى بولمايدۇ. دەرھال ئاپىرىپ ئاشۇ سەن سانچىپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىر يەرگە يا يوتىسىغا بىر يەرگە يا ئوقنى ياكى نەيزىنىڭكى ئۆزىنى سانچىپ ئاشتاق قىلساڭ، ئۇ چاغدا قانلا چىقىدۇ، بىسمىللا دەپ، ئاللاھۇ ئەكبەر دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ بولىدۇ. بۇ زۆرۈرەتتىكى نېمە بۇ؟ مەسىلە دەيدۇ ئەمدى. ۋە ئەدى ئىبن ھاتەم رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ما علمت من كلب أو باز ثم أرسلته وذكرت اسم الله فكل مما أمسك عليك. ئانداق بىر نېمىسىكى ئۆگەتتىڭ سەن، ئۇ ئۆگەتتىڭ، ئۇ نېمىدىن ئىدى؟ ئىتتىن ئىدى. ئەمدى من كلب دېگەن مادىن بايان. يەنى ئۆگەتكەن ئىت ياكى قاچىغا. يەنى باز دېگەن ئاشۇ قاچىغا دەيمىزغۇ ئەمدى. ھېلىقى، شۇ ئۆزىنىڭكى تىرمىقىدا تۇتۇپ ئاشتاق يەيدىغان ياكى سا. مانا مۇشۇ نەرسە نېمە قىلدى؟ مانا ئانداق بىر نەرسىكى، مانا سەن ئۆگەتكەن ئىت ياكى قاچىغا مۇشۇنداق بولغان بولسا، ئاندىن سەن بۇنى ئوۋ ئوۋلاش ئۈچۈن سەن ئەۋەتكەن بولساڭ، ئاللا تائالانىڭكى ئىسمىنى زىكىر قىلغان بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېگىن ئانداق بىر نېمىسىكى ئۇ تۇتتى ساڭا. ساڭا تۇتقان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلغىن؟ يېگىن. ئەمما ئۆزى ئۈچۈن تۇتۇپتۇ. يەنى ئۆزى ئۈچۈن تۇتۇپ نېمە گەپ؟ ئۆزى تۇتۇپ ئاپىرىپ يەپ، چىشلەپ، قان چىقىپ، ئۇنداق قىلغان بولسا بۇنى يېيىشكە بولمايدۇ. ئەمما ئۇ تۇتۇپتۇ، تۇتقاندىن كېيىن سەن كەلگۈچە ئارىلىقتا مانا ئۇنىچۇ ساقلاپچۇ تۇرۇپتۇ. دېگەن بولسا، ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى سەن نېمە قىلغىن، ئۇنى يېسەڭچۇ بولىدۇ. ۋە گەرچەندىن كېيىن مانا ئۆلتۈرگەن بولسىمۇ. يەنە دېدىم مەن، مانا بۇ ھەدىسنىڭ ئاخىرىدا، ۋە ئەگەر ئۆلتۈرسىچۇ ماقۇل، شۇ ئىت ياكى قاچىغا يا سانىڭكى ئۆزى، ئۇ ھېلىقى ھايۋاننىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ئۆلتۈرۈپ قويسا، ئۇ چاغدا قانداق قىلىمىز دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، إذا قتلته ولم يأكل منه شيئا. قاچانكى بۇ ئىت ياكى قاچىغا ياكى سانىڭكى ئۆزى مانا نېمە قىپتۇ؟ لاچىن دەيدۇ، مەسىلەن. ئۇ ئۆلتۈرۈپتۇ، لېكىن ئۇ ئۇنىڭدىنچۇ يېمەپتۇ. يېمەپتۇ. ئۆلتۈرۈپ قويۇپتۇ، ئەمدى بىر چىشلەپ، بىر يەرگە كىرگىلى سىقىپلا. ياكى يىرتقۇچ ھايۋاننىڭكى ئۇچارنىڭ ئۆزى بىر يەردىن ئاشۇنداق چۇخچىلاپ، ئاشۇ بىر ئىش قىلىپ، يا قورقۇپ ئۆلۈپ كېتىپ تۇتقان ۋاقتى ئۆزىدە ھايۋان. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ مانا، ئۇنىڭدىن ھېچقانداق بىر نەرسە مانا يېمىگەن بولسا، ئۆلتۈرسىمۇ، ئۇ ساڭا تۇتقانچۇ بولىدۇ. ئاندىن ساڭا تۇتقان بولغاندىكىن سەن ئۇنىچۇ يېسەڭچۇ بولىدۇ، دەپ مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى. يەنە ئەدى ئىبن ھاتەم رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى ياكى ئەدى ئىبن ھاتىم دەيمىز. بەزى ۋاقىتتا ھاتەممۇ دەپ قالغان گەپ. يەنە ئەدى ئىبن ھاتەم رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئەدى. دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئاتىم مەن ئوۋغا. مەن ئوقيانىچۇ نېمە قىلىمەن؟ ئاتىمەن. ئاتقاندىن كېيىن بۇ ئوۋنىڭكى ئۆزىدە تاپىمەن، ئەتىسى مېنىڭ ئوقۇمنى تاپىمەن. يەنى ئەتىسى نېمە قىلىمەن؟ مېنىڭكى ئوقۇمنى شۇ چاغنىڭ ئۆزىدە ئەتىسى تاپىمەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھايۋانغا تەگكەنلىكىنى دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. مانا، قاچانكى بىلسەڭ سەن شۇنىڭكى جەزمەن، مانا سېنىڭكى، مانا ئوقۇڭ ئۆلتۈرۈپتۇ ئۇنى. ئەتىسى تاپساڭمۇ سەن قاراپ باقساڭ، ئوق، شۇ ھېلىقى ھايۋاننى ئۆلتۈرگەنلىكىنى بىلسەڭ ۋە ئۇنىڭدا ھېچقانداق بىر يىرتقۇچ ھايۋاننىڭكى ئىزىنى كۆرمەپسەن. ئەسەر. يەنى يىرتقۇچ ھايۋاننىڭكى يا ئىت ياكى يولۋاس ياكى ئېيىقلارنىڭكى ئۆزىنى چىشلەپ، مۇنداق پارچىلاپ، ئۇنداق قىلغان نېمە، ئۇنداق بىر ئىز يوق. ئەمما شۇ ئوق ئۆلتۈرگەنلىكىنى نېمە قىپسەن؟ كۆرۈپسەن. كۆرگەن بولساڭ، ئۇ چاغ ئۆزىچۇ نېمە قىلغىن؟ ئۇنىچۇ يېگىن، دېدى ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى جابىر. مانا توسۇلدۇق بىز مەجۇس كىشىلەرنىڭكى ئىتلىرىنىڭكى ئوۋىسىدىن نېمە قىلدۇق؟ توسۇلدۇق، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەتچۇ قىلدى. ئەمدى مەجۇس دېگەن ئەمدى دىنسىز، ئەمدى شۇ ھېلىقى بۇرۇنقى شامان، لامان دىنىدا ئېتىقاد قىلىدىغان مۇشۇ ھېلىقى ساسانىيلار سۇلالىسىنىڭكى دىنىي ئېتىقادى شۇ، يا مۇشۇ ئىراننىڭكى بۇرۇنقى. ئەمدى بۇنىڭكى ئەمدى ئىتنىڭكى ئۆزى ئىتى باركەن. ئۇ ئىتنىڭكى ئۆزى بۇ ھېلىقى نېمە قىپتۇ؟ ئوۋ ئوۋلاپتۇ. ئوۋ ئوۋلىغان بولسا، ئۇنى تۇتۇپ، مانا ئاشتاق ئەكەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلدۇق؟ ئۇنى دەيدۇ جابىر، بىز ئۇنى توسۇلدۇق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى ئۇنى؟ مېنى يېمەڭلار، مېنى بولمايدۇ، دېدى. يەنى دېمەك، مۇشۇ كاپىرلارنىڭكى مانا ئاشۇ ئوۋ ھايۋانلىرىنىڭكى ئۆزى تۇتقان ئاشۇ ھايۋاننى، ئوۋ ھايۋانلىرىنى، ئوۋلاپ، ئۇنى يېيىشكە بولمايدۇ. بولمىغاندىن كېيىن، مانا كاپىرلارنىڭكى ئۆزى بوغۇزلىغان ھايۋاننى، مەسىلەن، ھەر قانچە بوغۇزلىسا ھالال بولغان ھايۋاننى ئۆلتۈرسىمۇ، مەسىلەن، قوينى، ياكى كالىنى يا تۆگىنى يا توخۇنى ئۆلتۈرگەن بولسىمۇ، ئۇنى قەتئىي يېيىشكىچۇ بولمايدۇ. بۇنىڭغا قارىتا يېيىشكە بولمايدۇ. بۇ مەنە بۇ يەردىن چىقىدۇ ئەمدى. ئەبى سەلەبەتۇل خۇشەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى سەلەبى، دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن بىز بىر سەپەرنىڭكى ئەھلى. يەنى بىر يولۇچى بىز دەيدۇ. ئۆتۈپ قالىمىز يەھۇدىي ۋە ناسارا ۋە مەجۇسلارنىڭ قېشىدىنچۇ ئۆتۈپ قالىمىز. تاپالمايمىز بىز، ئۇلارنىڭكى قاچىسىنى باشقا تاپالمايمىز. ئۇلارنىڭكى قاچىسىنى باشقا بىر قاچىچۇ تاپالمايمىز. ئەمدى بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە، مانا ئۇ سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە ئاشتاق دەمدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى، ئەگەر تاپالمىساڭلار سىلەر، ئۇلارنىڭكى غەيرىنى تاپالمىساڭلار، يەنى يەھۇدىي، ناسارا، مۇشۇ مەجۇس، يەنى كاپىرلارنىڭكى قاچىسىنىڭكى باشقىسىنى نېمە قىلالماپسىلەر، تاماق يەيمەن دېسە تاپالماپسىلەر. تاپالمىغان بولسا ئەمدى ئۇلارنىڭكى پاكىز، نېمىسى ئەمدى پاكىز دەپ ئاشتا يۇيۇپ قىلىپ قويغان بىر قاچىسى. ئانداق بولغاندىن كېيىن ئاشتا تاپالمىساڭلار سىلەر ئۇنى سۇ بىلەن بىر يۇيۇۋېتىپ، ئاندىن كېيىن شۇ قاچىدا يەڭلار ۋە ئىچىڭلار. ئۇ چاغدا بۇ كاپىرنىڭكى ئۆزى، مەن مۇشۇنداقتى، ۋاي، سەخت بولۇۋەردى بۇ پاكىز دېمەي. ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىنىڭكى ئەمدى باشقا بىر قاچا بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنى يەڭلار. ئەمما باشقا قاچا يوق، بىر يېمەك يەيلى دېسەڭلار، مەسىلەن، يېمەك پىشۇرۇپ ئۇنى نېمە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانىدا يۇيۇۋېتىپ، ئاندىن كېيىن يېسەڭلارچۇ بولىدۇ، دەيدۇ. ئەمدى ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە بۇ قاچىنىڭكى نېمىسى ئەمدى، خاشو قاچىلار ئايلىنىپ مۇنداق نېمە قىلىپ كەتتى. ئەگەر شۇ يېمەكنىڭكى ئۆزى، مانا ھالال، مانا بۇ كاپىرلارنىڭكى ئاشخانىسىغا كىرىپچۇ يېيىشكىچۇ بولمايدۇ. چۈنكى ئۇلارنىڭكى ئۆلتۈرگەن، ئىشلەتكەن نەرسىلىرى نېمە ئۇ؟ ھارام. ھارام بولغاندىن كېيىن بۇ قەتئىيچۇ ئىش، بۇچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى ئۇ يەردە بىز يېمەك يەيلى دېسەك قاچا يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە قاچىنىڭ ئۆزى پاكىز يۇيۇۋېتىپتۇ، پاكىز دەپ دېسەكمۇ، ئۇنى بىر قاتار يۇيۇۋېتىپ، ئاندىن كېيىن نېمە قىلىشىمىز كېرەك؟ يېيىشىمىزچۇ كېرەك، ئىشلىتىشىمىز كېرەك. قەبىسەتۇ ھۇلبدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئاتىسى، سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا ناسارانىڭكى يېمىكىدىن، تائامىدىن مەن نېمە قىلدىم؟ سورىدىم. ۋە بىر رىۋايەتتە سورىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بىر ئادەم سورىدى. سوراپ نېمە دېدى؟ سوراپ دېدىكى، جەزمەن تائاملارنىڭكى ئىچىدىن، يەنى يېمەكلەرنىڭكى ئىچىدىن بىر يېمەك باركى، مەن ئۇنى نېمە قىلىمەن؟ گۇناھ سانايمەن. يەنى تەھەررۇج، يەنى ئەتەررۇج، كۆڭلۈم، يەنى غەش بولىدۇ. ئاشۇنداق بىر يېمەك بار. ئۇ يېمەكنىڭكى ئۆزى، مەسىلەن، ناسارانىڭكى يېمىكىنىڭكى ئۆزى بۇ ھالال. مانا قۇرئانى كەرىمدە دېگەن ئاساسەن، بۇ ناسارانىڭكى ئۆزى رەسمىي ناسارا بولۇپ خىرىستىيان بولغان بولسا، ئۆزىنىڭكى دىنىغا ئېتىقاد قىلىپ، رەسمىي ئاشۇ دىنى بويىچە ئەمەل قىلغان مانا خىرىستىيانلار بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مەسىلەن، يەھۇدىي بولامدۇ ياكى مانا ناسارا بولامدۇ، ئۇنىڭكى ئۆلتۈرگەن مانا ھايۋانلىرى ۋە يېمەكلىرى نېمە ئۈچۈن؟ بىز ئۈچۈن ھالال. ئەمما ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە ناسارا دەپ قويۇپ، ناسارانىڭكى كۆپىنچىسى ھازىرقى دەۋردە ئاتېئىست، يەنى دىنسىز. ئۇ خىرىستىيان دىنى نېمە قىلىدۇ، مەن خىرىستىيان دەپ قويۇپ، ئۇ ئاتا-ئانىسى ئۇنداق بولغان بىلەن، مانا بۇ ھېلىقى مۇشۇ ئاساسەن مۇشۇ ئالىي ئىلىم يۇرتنىڭكى ئاساسى دىنسىز. مۇشۇنى ئۆگەتكەندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق چىقىدۇ. مانا بۇ چاغنىڭ ئۆزىدە دىنسىزنىڭكى ئۇ نەرسە، يەنى كاپىرنىڭ يېمىكى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپىر مۇشرىكنىڭكى ئۇ قەتئىي بولمايدۇ. ئەمما بۇ ناسارانىڭكى ياكى يەھۇدىينىڭكى ئۆزى، مەسىلەن، ئۆزىنىڭكى كىتابى خاتا ئاشۇنداق كىتاب بولسىمۇ ئېتىقاد قىلىپ، ئاشۇنداق بىر ئۆلتۈرىدىكەن، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن باشقا يېمەك يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ يېسەكچۇ بولىدۇ. ئەمدى ما ئادەمنىڭ دېيىشىچە، مەن ئاشۇنداق بىر ناسارانىڭكى بىر يېمىكى بار، تازا يېگۈم كەلمەيدۇ بۇ. قانداق بولا؟ دەپ مۇشۇنداق بولۇپ قالىپ، بۇنى مەن قانداق قىلىمەن دەپ بىر ئادەم سوراپتۇ. سورىسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ لا يتخللجن في صدرك شيء. مانا، ھەرگىز سېنىڭكى كۆكسۈڭدە بىر شەيئى مۇنداق ھېلىقى خەلەچ، يەنى كۆڭۈل غەش قىلىدىغان، مۇنداق كۆڭلۈم قانداق بولىدۇ دەيدىغان ئىشچۇ بولۇپ قالمىسۇن. ئۇ چاغدا قانداق قىلىسەن؟ بولۇپ قالمىسۇن. زارعت فيها النصرانية. مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزىدە ناساراغا نېمە قىلىسەن؟ ئوخشاپ قالىسەن. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن بىر يەرگە باردىڭ. مەسىلەن، ئۇ قۇرئانى كەرىمدە ئاللا مۇشۇنداق ئەھلى كىتابنىڭكى يېمىكى نېمە، ئۇ ھالال، مېنىڭ گۆشى ھالال دېدى. دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى بولمايدۇ سەن بىر ئىسلامىي بىر جەمئىيەتتە ياشاۋاتسەن. ئۇنىڭكى كۆپ سانلىقى نېمە ئۇ مۇسۇلمان. قاراپ باقساڭ ئۇ نېمە ئۇ؟ بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئاشۇ ئايەتلەر يېزىدۇ. ئەمدى جىق ئادەملەرنىڭكى ھەممىسى مۇسۇلمان. مەسىلەن، ئىسلام دۆلەتلىرى دەيلى. مەن مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە مەن قانداق قىلارمەنكى، بۇ قانداق بولا دەپ كۆڭلىنى ئۇنداقچۇ قىلمىسۇن. ئۇنداق قىلماي، سەن ئۇ مۇسۇلمان قېرىندىشىڭنىڭكى ئۆزىگە ئوبدان نىيەت، ئوبدان مېنىڭ مەقسەتتە بولۇپ، ئۇمۇ شۇ ماڭا ئوخشاش مۇسۇلمان، ئۇمۇ بىسمىللا دەپ ئۆلتۈردى دەپچۇ ئۇنىچۇ يە. ئەگەر سەن ئۇنىڭدا مېنىڭ كۆڭلۈم قانداق بولدىكى، بۇ ئانداقمىكى، مانداقمىكى دەپ قالساڭ، ئۇ چاغىڭىزدا ناسرانىيەتتىن ئىبارەت بولغان، مانا، روھبانىي، مۇشۇ دىندا بولمىغان نەرسە پەيدا قىلىش ئارقىلىق ئۆزىگە ئۆزىگە قىلغان. ئاشۇنداق دىندا يوق، ئاللا تائالانىڭكى چۈشۈرگەن، مانا، بۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى دىندا چۈشۈرگەن ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. يوق نەرسىنى ئۆزى نېمە قىلغان؟ ورهبانية ابتدعوها ما كتبنا عليهم. مانا بىز ئۇنى، مانا پەرز قىلىپ پۈتمىگەن. پۈتمىگەن نەرسىنى ئۇ ناسارا نېمە قىلدى؟ ئۆزى پەيدا قىلدى. پەيدا قىلىپ، ۋوي، بىز دېگەن راھىب بولىمىز، خوتۇن ئالمايمىز. مانا مۇشۇ كىرىس، مۇشۇ ھېلىقى چېركاۋلارنىڭ ئۆزىگە، ئۆزى خىزمەت قىلغان ئادەملەرنىڭ ئۆزى ئاتىۋاتسا، مانا ئاتىۋاتىمىز، خوتۇن ئېلىشقا بولمايدۇ، خوتۇن ئاياللار بولسا ئەر تېگىشكە بولمايدۇ دەپ، مانا ئاشۇنداق قىلىپ، مانا مۇنداق قىلىپ، ئانداق قىلىپ، يوق بىر نەرسە پەيدا قىلىش ئاشتاقچۇ بولۇپ قالغان. مانا بۇنى ئاللا تائالا نېمە قىلغان بىزگە؟ ئىبرەت يۈزىسىدىن بۇنداقچۇ قىلماڭلار دېگەن. ئانداق بولغاندىكىن سەن، مانا ئاشۇ بىر يەرگە بېرىپ قالدى، بۇ مۇسۇلمان. سەن مۇسۇلمان دەپ ئېتىقاد قىلىپ، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دېسە، مانا مۇنداق قاراپ ھەممە ئادەم بىلىدۇ. بىلگەندىكىن سەن ئۇنى ئاپىرىپ، مېنى قانداق بولا، ئۇنداق بولا دەپ قالما. ئەگەر ئۇنداق دەپ قالساڭ، مانا بۇ تارىختىن بۇيان ئۆتكەن خىرىستىيانلارنىڭكى چېكىدىن ئېشىپ كەتكەن، ئاللا تائالا مانا بۇيرۇمىغان نەرسىنى ئۆز ئىچىدىن مانا بەكىتىپ، ئاشۇ ئېلان قىلغان ئاشۇنداق نەرسىگە سەن نېمە قىلىپ قالىسەن؟ مانا ئاشۇلارغا ئوخشاپ قالىسەن. ئۇنداق قىلساڭچۇ بولمايدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. مانا يەھۇدىي ناسارانىڭكى، بولۇپمۇ يەھۇدىيلارنىڭكى ئادىتى، مانا داۋاملىق ئاشتاقچۇ قىلىش. داۋاملىق بۇ دىننى، يەنى ئۆزىنىڭكى دىنىنى، ما ئىنجىلدا نېمە دەپتۇ دېمەي، ئۆزىنىڭكى ئاش پوپلىرىنىڭكى، ئالىملىرىنىڭكى، ھەر خىل ئاتالىۋاتقان ئاش كىشىلەرنىڭكى ئېتىقادىغا ئاساسەن، ئۇلار ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ھەۋىسىگە ئاساسەن، كۆڭلىگە ئاساسەن بىر نەرسىنى شۇ يەردە ئويدۇرۇپ ئەچىقىپ، ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ دەيدىغان گەپ. مانا بۇ دىندا ناھايىتى يوق نەرسىنى ئەچىقىش ئارقىلىق بۇنى تارلاشتۇرۇۋاتقان. تارلاشتۇرۇپ، مانا دىندا ھاياتتا ياشىمايدىغان ھالەتكە ئەكىپ قويغان. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇلارنىڭكى بۇ خىرىستىيان دىنىغا ئېتىقاد قىلىمىز دېگەن بۇ دىن ئۇلارنىڭكى ھېچقانداق تۇرمۇش ياكى تەرەققىيات ياكى دۆلەت نېمىلىرىگە ماس كەلمىگەن. ماس كەلمىگەندىن كېيىن ئاندىن كېيىن ياۋروپادا مانا دىنغا ئۆچ بولغان مانا بىر خىل ئېقىم پەيدا بولۇپ، مانا بۇ بولمىسا ئۇنىڭكى ئالدىلىرىدا ھەممە نەرسە پوپلار باشقۇرىدۇ، مەسچىت، شۇ چېركاۋدا، دۆلەت ھەممە نەرسىنىڭكى ئۆزىنى. مانا شۇ فرانسىيەدە ئىنقىلاب مانا پەيدا بولدى دەپ، شۇنىڭدىن كېيىن ئاندىكى دىننى پۈتۈنلەي ئۇنىڭكى ئالدىلىرىدا مەن پۈتۈنلەي دىننى شۇ، يەنى ھاكىمىيەتتىن ئايرىپ، دىن دېگەن پەقەت چېركاۋدا بولىدۇ. ھېچقانداق سىياسىي، ئىجتىمائىي ئارىلاشقۇچى ھوقۇقى يوق دەپ ئۇ يەردە ئۇنىڭ ئۈچۈن ئايرىۋاتقان. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ دىننىڭكى ئۆزى بۇ خەلقلەرنى بوغۇپ، ھېچقانداق بىر نەرسە قىلدۇرمايدىغان ھالەتكە ئەكەلگەن. ئەكەلگەندىن كېيىن يېڭىلىق، تەرەققىيات، ئىلىم-پەن مۇشۇنىڭ ھەممىسىگە قارشى چىققان. ھە، قارشى چىقىش ئارقىلىق ئىلمىي بىر نەرسە تەتقىق چىققان، شۇنداق، يەنى كىشىلەرنىڭ ئۆزىمۇ نەچچىسىنى ئېسىۋاتقان. ئېسىۋاتقاندىن كېيىن ھەدىكى بۇ دىن، بۇ بولمايدىكەن دەپ، مانا دىننىڭكى ئۆزى، مانا نېمە دەپ چىققان بولدى ئاخىرىدا؟ مانا ئەپيۇن دېگەن مۇشۇنداق، مانا كىشىلەرمۇ، مانا مۇرتەت، مانا مۇلھىد، بولغان، مانا دارۋىندىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر تۈركۈم، ماركس، ئېنگلستىن ئىبارەت بولغان بىر تۈركۈم ئىنسانلار چىققان. مانا بۇلارنىڭكى دىن ئۈچۈن ئوتتۇرىغا قويغان نەرسە شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى ياۋروپانىڭكى خىرىستىيانلارغا تۇتقان مۇئامىلىسىدىن كېلىپ چىققان. ئەمما بىزنىڭكى ئىسلام دىنى شۇ ئەمەس. بىزنىڭ ئىسلام دىنى نېمە؟ سەمھە. مانا، سەمھە دېگەن نېمە؟ كەڭرى دېگەن گەپ. مانا، ناھايىتى كەڭرى. مۇشۇنداق بىر دىن بىلەن ئاللا تائالا مانا ھەنىپ، مانا ھەنىپەتەن سەمھە دەيدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەسسىرا ۋە لا تۇئەسسىرا، خەپپىپا ۋە لا تۇسەققىلا، خەپپىپى ۋە لا تۇسەققىلى دېگەن نېمە بار؟ ئايەت، نېمە، ھەدىسلەر بار. يەنە ئاللا تائالا سىلىنىڭكى نېمەڭنى دىندا ھەرەج قىلمىدى دەيدۇ. ئاندىن بولغاندىكىن بىزنىڭ دىنىمىزدا ھېچقانداق بىر نېمە يوق، تارچىلىق يوق. ئەمدى بۇ ئادەم قوپۇپ، ئەمدى مەن تەقۋالىق تۇتۇپ كېتىپتۇ. تەقۋالىق تۇتۇپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئىشى. ئەمما تەقۋانىڭكى ھەممىسىگە بىر ئۆلچەم بولىدۇ. ئەمدى مۇشۇنداق شەك بولۇپ قالدى، گۇمان بولۇپ قالدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن بۇ ھەدىسكە ئاساسەن، بۇنى قىلىۋەرسەم ئوبدان بولمايدۇ دەپ، بۇنىڭ دىققەت قىلىۋاراق يېيىشنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ، ئوبدان بولىدۇ. ئەمما ئۇنى ئاپىرىپ رەسمىي نېمە قىلىپ ئانداقنى قىلىش توغرىچۇ ئەمەس. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھىلار رىۋايەتچۇ قىلغان دەيدۇ. مانا ئەبى دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى دەيدۇ، ئەبۇ دەردا توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇجەسسەمەنى يېيىشتىن، تاشلانغان ھايۋاننى، جەسسەمە يۇجەسسىم، جەسم دەيدۇ، بىر نەرسىگە تاشلاپ، مۇنداق ئېتىپ، مۇنداق بىر يېرىم پالەچ قىلىپ قويۇپ، مۇشۇنداق ئۆلۈك ھالەتتە تاشلاپ قويغان نەرسىنى كېرەك كەلمەيدىغان ھالەتتە، مانا قىلىپ قويغان نەرسىنىڭ ئۆزىنى جەسم دەيدۇ. مۇجەسسەمە دېگەن ئۆلۈك ھالەتتە ئاشۇنداق تاشلاپ قويۇلغان بىر ھايۋاننى يېيىشنى. يەنى نېمە دېگەن گەپ؟ مۇجەسسەمە دېگەن ئانداق بىر ھايۋاننىكى توختىلىدۇ بۇ ھايۋاننى ئوققا. يەنى ئوق توختىتىلىپ، يەنى ئوق ئېتىمى، مانا شۇ قارىغا ئېلىشنى ۋە قارىغا ئېتىشنى ئۆگىنىمەن دەپ، ئاشۇ يەردە ھېلىقى نىشانغا ئاشۇ قويۇپ قويىدىغان گەپ، شۇ تىرىك ھايۋاننى. تىرىك ھايۋاننى قويۇپ، يىراق يەردىن ئاپىرىپ ئۇنى ئاتىدىغان گەپ. ئاتقاندىن كېيىن بۇ ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ مۇجەسسەم. ئۇ ئۆلىدۇ، ئۆلگەندىن كېيىن ئۇنى تاشلىۋاتىدۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنداق بىر ھايۋاننىڭكى ئۆزى ئۆلۈپ قالغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ھايۋاننىڭكى گۆشىنى نېمە قىلغان؟ توسقان. دەيدۇ. ئىرباز ئىبن سارىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى خەيبەر كۈنى. خەيبەر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە قىلدى؟ توستى. نېمىدى؟ ئەن كۇللى زى نابىن مىنەس سىبائى. ھەر قانداق ئوتتۇرا چىشنىڭكى ئىگىسىدىن. بۇ ئوتتۇرا چىش نېمىدىن ئىدى؟ يىرتقۇچ ھايۋانلاردىنچۇ ئىدى. مانا كۇللى دېگەن كۇل، يەنى ھەممىسى دېگەن گەپ، زى دېگەن ئىگىسى بولىدۇ. ناب دېگەن ھايۋاننىڭكى ئالدىدىكى چىشنىڭ ئۆزى نابۇن. ئۇنىڭكى جەمئىسى ئەنياب. ئەمدى سەبۇ دېگەن، سىبا دەيدۇ، سەبۇنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. بۇ يەردە مىن دېگەن، ئاشۇ زىنابىننىڭكى نېمىسى ئۇ؟ بايان. يەنى ھەر قانداق يىرتقۇچ ھايۋان، يەنى گۆشخور، يەنى ئۇ نەرسىنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى ئالدى چىشىنى چىشلەپ، مانا شۇ ئارقىلىق شۇ ھايۋاننى قانىتىپ، ئۆلتۈرۈپ، ئاشتاق يەيدىغان نېمىلەر بار، ھايۋانلار بار. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ يىرتقۇچ ھايۋان، مۇپتەرىس يا دەيدۇ ئەرەبچىدە. ياكى بولمايدۇ گۆشخور، يەنى گۆش يەيدىغان ھايۋانلار. مانا بۇ ئۆزىنى ئۆلتۈرۈپ، ئاشۇ ئوۋلاپ يۈرۈپ، مانا مۇشۇنداق ھايۋانلارنىڭكى ئۆزىدىن، مانا ئۇنى يېيىشنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغان؟ توسقان. مانا ئىسلام دىنىمىزدا ھەر قانداق يىرتقۇچ ھايۋان، ھەر قانداق گۆشخور، ھەر قانداق ھايۋاننىڭكى ئۆزى مۇشۇ تىپتىكى ھەممىنى ئىسلام دىنى يېيىشنى نېمە قىلدى؟ مانا توستى. بۇ نېمە ئۇ؟ ھارام. ۋە يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەر قانداق مانا مىخلەپ تىرماقنىڭكى ئىگىسىنىڭكى ھەممىسىدىكى ئۇ نېمىدىن ئىدى؟ ئۇ ئۇچارلىقتىن ئىدى. تايىر. يەنى تائىرنىڭكى جەمئىسى نېمە؟ تايىر. يەنى مىخلەپ دېگەن نېمە؟ تىرماق. يەنى ھايۋاناتلارنىڭكى تىرمىقىنىڭ ئۆزىنى مىخلەپ دەيدۇ، ئۇنىڭ ئۆزى مەخالىپ، زى دېگەن ئىگىسى. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئۇچارلىقلارنىڭكى ئۆزىدىن مۇشۇ تىرمىقى ئارقىلىق ئۇنى تۇتۇپ، تىرمىقىدا ئۆلتۈرۈپ، ئاشۇنداق يەيدىغان ھايۋانلارنىڭكى ئۆزىنىمۇ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئەڭ ئاخىرى بولغان خەيبەردە ئۇنى نېمە قىلدى؟ توستى. بۇ ھارام. ئۇنى يېيىشكىچۇ بولمايدۇ. مانا توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەھلى ئېشەكلەرنىڭكى گۆشلىرىدىنمۇ نېمە قىلدى؟ توستى. يەنى ئېشەكلەركى ئۇ ئۆيدە باقىدىغان. مانا ئۆيدە باقىدىغان نېمىلەر بار؟ ئېشەكلەر بار. مانا ھازىرقى بىزنىڭكى رايونلىرىمىزدا ھەممە يەردە مانا مىنىدىغان، ئىشلىتىدىغان. مانا بۇ ھايۋانلارنىڭكى، مانا بۇ ئېشەكلەرنىڭ گۆشىنىمۇ يېسەڭلار نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ھارام دېدى. شۇڭا ئېشەك گۆشى نېمە ئۇ؟ ھارام. ۋە يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇجەسسەمىدىن، مانا ئايەتتىكى دېگەن مۇجەسسەمە شۇ. يەنى ئوقيا، مانا ئوق ئېتىش ئۈچۈن قارىغا ئېلىنغان بىر ھايۋان بار، تاشلانغان. مانا بۇنى يېيىشتىنمۇ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. ۋە شۇنىڭدەك خەلىسە، خەلىسەدىنمۇ نېمە قىلدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭدىنمۇ نېمە قىلدى؟ توستى. يەنى خەلىسە دېگەن، يەنى يېرىم جان بولۇپ قالغان دەيلى، مەسىلەن، ئۆلەي دېگەن بىر ھايۋان بولۇپ، بۇ ھايۋاننى بۇ ئادەم ئاشۇ قولىغا ئېلىپ بولغۇچە بوغۇزلاشتىن بۇرۇن نېمە قىلىپ كېتىدۇ؟ مەن يىرتقۇچ ھايۋان ياكى ئۇنى تۇتىدۇ يا بىر ئىش قىلىدۇ. قاندىكىن، ۋاي، مەن بۇ تۇتۇپ ئاپىرىپ بوغۇزلاي دەپ بولغۇچە ئۆلىدۇ. مانا ئۇ بىسمىللا باياقى ماۋۇ كېگىدىكى پىچاقنى سۈرۈشنىڭكى ئالدىدا ئۆلۈپ قالىدۇ. مانا بۇنىڭدىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنداق ھايۋاننى يېيىشتىن نېمە قىلدى؟ توستى. ئىللاكى يېيىشنىڭكى ھالاللىقى نېمە؟ بىرىنچى، قۇرئانى كەرىمدە دېگەندەك ئالتە، يەتتە تۈرلۈك ھايۋان بار. بۇ ھالال، بوغۇزلىسىڭىز ھالال بولىدۇ دېگەن ھايۋان بار. مانا مۇشۇ يىرتقۇچ ھايۋان ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ يىرتقۇچ ئۇچارلىقلاردىن باشقا، مانا ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى بۇ تىپقا كىرمىسە، بۇ خىلغا كىرمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يېسەكچۇ بولىدۇ. مانا كالا، قوي، مەسىلەن، كالا بولىدۇ، قوي، تۆگە، توخا دېگەنلىدەك، مانا مۇشۇنداقچۇ نەرسە، مەسىلەن، بەزىلەر دەيدۇ، قۇشقاچ دەيمىز ئەمدى. ۋە شۇكى، ۋە شۇنىڭدىن توستىكى، مانا نېمە قىلىنغان؟ مانا شۇكى دوستىغا، شۇكى، مانا توستى، شۇنىڭدىكى دەسسەلگەن ئېغىر ئاياق ھايۋانلارنى. ھەتتاكى قويغاي ئۇ ئېغىر ئاياق ھايۋانلار ئانداق بىر نېمەسى ئۆزىنىڭكى نېمىسى ئىدى، مانا قورسىقىدا ئىدى. مانا ئېغىر ئاياق قورسىقىدا بار ھايۋاننىڭكى ئۆزىنى دەسسەپ ئۆلتۈرۈشتىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى؟ ئۇنىڭدىنچۇ توستى. ھۇبالا، ھۇبلانىڭ جەمئىسى نېمە؟ ھۇبالا بولىدۇ. مانا ۋەتە يەتەۋ دەسسى دېگەن گەپ، دەسسى گەپنى ئۆلتۈرۈش دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇنىڭكى لازىم مەنىسى. مانا ئاشۇ ھايۋاننىڭكى ئەگەر ئۆلتۈرمەكچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە قورسىقىدا بالىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نېمە بولسا تۇغۇپ بولسۇن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ھايۋاننى يېيىشكىچۇ بولىدۇ. ئەمما ئۇ قورسىقىدا بار تۇرۇپ ئۇنىڭكى ئۆلتۈرۈشچۇ دېگەن نېمە ئەمەس، ئۇ ئوبدانچۇ ئەمەس. دېدى مۇھەممەد ئىبنى يەھيا. سورالدى ئەبى ئاسىمدىن، مۇجەسسەمدىن سورالدى. بۇ مۇجەسسەم نېمە دېگەن گەپ بۇ؟ دېگەن ۋاقتىمىزدا مانا دېدى بۇ ئەبۇ ئاسىم، شۇكى تىكلەنگەن بىر ئۇچارلىقنى ياكى بىر شەيئىنى. مانا تىكلەپ ئۇ ياغىغا، مانا ئوق يا ئاتىمەن دەپ ئاشۇ تىكلەپ قويۇلىدۇ. ئاندىن كېيىن ئېتىلىدۇ ئوقنى. مۇشۇنى نېمە دەيمىز دېدى؟ مۇجەسسەم دەيمىز. شۇ ئارقىلىق ئۆلگەن ھايۋاننىڭ ئۆزىنى يېيىشكە بولمايدۇ دېدى. يەنە سورالدى خەلىسىدىن. يۇقىرىدا ئەمدى خەلىسە دەپ ئۆتتى ئەنە. نېمە دېگەن گەپ دېسە، دېدى ئەبۇ ئاسىم، خەلىسە دېگەن ياكى بۈرە ياكى يىرتقۇچ ھايۋان، كى بۇنى يىرتقۇچ ھايۋان ياكى بۆرىنىڭ ئۆزى بىر ئەر كىشى ئۇنى نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ. تۇتقاندىن كېيىن مانا ئۇنى تاپىدۇ. تاپقاندىن كېيىن ئۇنىڭدىن ھېلىقى يىرتقۇچ ھايۋان يا بۆرە تۇتقان ھايۋاننىڭ ئۆزىنى بۇ ئادەم ئالىدۇ. ئۇنى ئاجرىتىپ، ئانى، ھوي، نېمە قىلىش دەپ ئالىدۇ. ئاندىن كېيىن بۇ ھايۋاننىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ قولىدا بوغۇزلاشتىن بۇرۇن نېمە قىلىپ قالىدۇ؟ ئۆلۈپ قالىدۇ. مانا بۇنى نېمە دەيمىز دېدى؟ خەلىسە دەيمىز دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ئاشۇ ھايۋاننىڭكى ئۆزى، يىرتقۇچ ھايۋانلار ئاشۇنداق بىر، مەسىلەن، قوي بىر نەرسە كېرەكنى تۇتۇۋېپتۇ، ئەمدى تۇتۇۋالغان ۋاقتىنىڭ ئۆزىدە بىز ئۇنى ئاجراشتۇرىمىز دەپ، نېمە، ئاجراشتۇرۇپتۇق، ئەمما بىز بۇنى ئۇ چىشلەپ ئىش قىلىپ بوپتىكەن، يېرىم جان بولۇپ كەتكەن، ئۇنى ئاپىرىپ بىز ھەم بوغۇزاي دەپ بولغۇچە ئۇ ئۆلۈپ قاپتۇ. مانا بۇنداق ھايۋاننىڭ ئۆزىنى يېيىشكىچۇ بولمايدۇ. ئىبن ئابباس ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇملاردىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. مانا شەيتاننىڭكى شەرىتىسىدىن. شەيتاننىڭكى نېمىسىدىن ئۇ؟ شەرىتىسىدىن مانا نېمە قىلدى ئۇ؟ توسۇلدى دەيدۇ. يەنى شەيتاننىڭكى بىر ئالامەت قىلىنغان نېمە بار؟ ئۇ بىر ھايۋان بار. ئەسلى شەرەتە يەشرۇتۇ دېگەن گەپ ئالامەت قىلدى، بەلگە قىلدى دېگەن مۇشۇنداق نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ شەرت. يەنى شەرت. يەنى ھايۋانلارنىڭكى ئۆزىنى يېرىم جان قىپ، يەنى ئۇنى ھېلىقى ئالامەت قىلىپ، مانا بوغۇزغانلىق ئالامەت قىلىپ، ئۇنى رەسمىي ھېلىقى ما بوينىدىكى تومۇرىنى كەسمەي، يېرىم كېسىپ قويۇش. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى شەرت دەيدۇ. بۇ شەيتاننىڭ قىلغىنى بۇ. ئۇ قىيناپ ئىشتاق قىلدى. مانا بۇنىڭدىن نېمە قىلىندى؟ بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. دېدى، زىيادە قىلدى ئىبن ئىسا. بۇ شەرت دېگەن گەپ بىر بوغۇزلانغان ھايۋاندۇركى، ئۇنىڭدىن تېرىسىنى كېسىلىدۇ. ۋە لېكىن تومۇرلىرى نېمە قىلمايدۇ؟ ئۈزۈلمەيدۇ. ئەپرا يۇپرى دېگەن، يەنى كېسىلمەيدۇ، ئۈزۈلمەيدۇ دېگەن گەپ. يەنى ئۇ ھايۋاننىڭ تومۇرلىرى شۇ كېسىلمەي، ئاشۇنداق تېرىسىنى كېسىلىدۇ. ئاندىن كېيىن ئاشۇ تېرىسىنى كېسىپ قويۇڭ. ئاندىن كېيىن ئۇنى شۇ تاشلىۋېتىلىدۇ، ئاندىن ئۆلىدۇ. ئۆلگەن قەدەر تومۇرنى كەسمەي، مانا شۇ گۆشىنى يو، تېرىسى كېسىپ قويغاندىن كېيىن قان چىقىۋېرىپ، شۇنىڭ بىلەن بۇ ئۆزلۈكىدىن ئۆلۈپ قالىدۇ. بۇنى نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ شەرىتەتۇ شەيتان. بۇ شەيتاننىڭ قىلىقى بۇ. بۇنداقمۇ ئىش بولامدۇ؟ دەپ ئاشۇنداق دېدى. مانا بۇنداق قىلىشتىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى؟ توستى. ئەگەر ئۆلتۈرمەكچى بولسىڭىز، رەسمىي بىسمىللا ئاللاھۇ ئەكبەر دەپ بوغۇزلاپ، ئاشۇ يەردىكى تۆت دانە ياكى ئىككى دانە ئاساس تومۇر بار. سىز ئۇنى شۇ كېسىسىز. ئۇنى كېسىپ، ئاندىن كېيىن ئۇنى رەسمىي كېسىپ، بوينىنى كېسىپ بولىسىز، ئاندىن كېيىن قويۇپ قويىسىز. ئۇ چاغدا تېرىنى يا كىچىككىنە گۆشنى مۇنداق كېسىپ قويۇپ، بۇنىڭدىن قان ھەممە چىقىپ كەتسە، ئۇ چاغ پاكىز بولىدىكەن، تېخىمۇ تاتلىق بولىدىكەن دەپ، بۇنداق قىيناشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا بۇ قەتئىيچۇ، دۇرۇسچۇ ئەمەس. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: زەكاتۇل جەنىنى زەكاتۇ ئۇممىھى دېدى. مانا جەنىن، تۆرەلمىنىڭكى مانا بوغۇزلىنىشى، پاكىز بولۇشى، ئاپىسىنىڭكى نېمىسىدۇر، پاكىز بولۇشىدۇر دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە دارىمى رىۋايەت قىلدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ئەبى سەئىدتىن رىۋايەتچۇ قىلىنىپتۇ. ئەمدى يەنە ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد. دېدۇق بىز، يا رەسۇلۇللا، بوغۇزلايمىز بىز تۆگىنى. ۋە بوغۇزلايمىز بىز كالىنى ۋە قويلارنىچۇ بوغۇزلاشنى بوغۇزلايمىز. تاپىمىز بىز بۇلارنىڭكى قورسىقىدا تۆرەلمىلىرىنى تاپىمىز. يەنى قورسىقىدا بالىسىنى تاپىمىز. ئۆلتۈرۈپ بولغاننى ئۇقمايمىز دەۋاتىدۇ ئەمدى. ئايا ئۇنى تاشلايمىزمۇ ياكى يەيمىزمۇ؟ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، كۇلۇھۇ ئىن شىئتۇم. يەڭلار ئەگەر خالىساڭلار، چۈنكى مانا بۇ تۆرەلمىنىڭكى پاكىز بولۇشى ئاپىسىنىڭكى پاكىز بولۇشىدۇر. يەنى ئاپىسى پاكىز بولدى دېگەن گەپ، ئاشۇ بالىسىمۇ پاكىز بولدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە ئىبن ماجە رەھىمەھۇللاھلار نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى بۇنىڭدا ھەدىسچۇ مۇشۇ ئەمدى. بۇنىڭدا ئەمدى مەزھەپ ئېتىبارى بىلەن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇنى يېيىشكە بولمايدۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ھۇررىمەت ئەلەيكۇمۇل مەيتەتۇ ۋە دەمۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئاندىن ئاۋۋالكى سىلىگە ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ ئاللا ھارامچۇ قىلدى، يەنى ھارام قىلدى سىلىگە. ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنىڭكى ئۆزى، مەيلى ئۇ قورسىقىنىڭ ئىچىدە بولسۇن ياكى بىر نەرسە بولسۇن، قانداقلا پىچاق، يەنى بىسمىللا ئاللاھۇ ئەكبەر دەپ ئۆلتۈرۈلمىگەن نەرسىنىڭكى ئۆزى، ئۆزى ئۆلۈپ قالغان بولىدۇ. بۇ ئايەتكە ئاساسەن بۇ ئەل مەيتەتە بۇ ئام. ئام بولغاندىكىن ئۇنىچۇ، مەسىلەن، ئۆلتۈرۈپتۇ، ئۆلتۈرگەندىن كېيىن ئۆلۈك چىقىپتۇ. ئۆلۈك چىققاندىن كېيىن بۇنىچۇ يېيىشكە بولمايدۇ. ئەمما ئۇنىڭكى ئۆزى، مەسىلەن، يوغان، مەسىلەن، توغاي دەپتىكەن يا ئۇقمايدىغان ئىشمۇ بولىدۇ ئەمدى. مانا ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم قانداق بولىدۇ؟ تىرىك چىققان بولسا، ئۇنى ئۆلتۈرىدۇ ئەمدى. يەنى تىرىك چىققان ئۆلتۈرىدۇ. بۇنىڭدا گەرچە ئىختىلاپ بولىدۇ، ئىختىلاپ يوق. ئەمما شۇ ھايۋاننىڭكى ئۆزىنى ئۆلتۈرگەن ۋاقىت ئۆزىدە ئۆلۈپ بولغاندىن كېيىن قارىسا، ئۇ بالىسى ئۆلۈك چىققان. مانا بۇنى قانداق قىلىمىز؟ بۇنى قانداق قىلىمىز دېسە، بەزىلەر مۇشۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن، مەسىلەن، ئىمام شاپىئىي رەھمەتۇللا ئەلەيھىلەر، بۇ يېسەكچۇ بولىدۇ، بالىسىنى ئۆلۈك چىقسىمۇ دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ ئايەتكە ئاساسەن، بۇچۇ توغرىچۇ بولمايدۇ، ئۇنىچۇ يېمەيمىز دەيمىز. مانا ئۇنىڭ ئۈستىگە بۇ ھەدىسنىڭكى ئەسلى راۋى رىۋايەت شەكلىدىمۇ مۇزتەرىپ دەپ قارايدۇ. بۇنىڭدا رەسمىي ھېلىقى مۇتتەسىل ياكى نېمە ئەمەس، ئەمما مانىڭدا مۇنداق دېگەن بىلەنمۇ دەپ، بۇ ئۆلىمالىرىمىز مۇشتاقچۇ ھەنىپىي مەزھەپتە مۇشتاق قارايدۇ. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە، يەنى بىز، يەنى ئاشۇنداق ئېغىر ئاياق ھايۋانلارنىڭكى ئۆزىنى ئۆلتۈرگەن بولساق، ئۆلتۈرگەندىن كېيىن ئۇنىڭ بالىسى ئۆلۈك چىققان بولسا، ئۇنى يېيىشكە بولمايدۇ. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادەمكى ئۆلتۈرسە ئۇ ئادەم قۇشقاچنى، پەس، ئۇ قۇشقاچنىڭكى يۇقىرىراق بىر نەرسە نېمە قىپتۇ، مەسىلەن، ھالال، بىر نەرسە ئىكەن، ئۇنى ئۆلتۈرۈپتۇ ھەقسىز. ھەقسىز. ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا، مانا سورايدۇ، بۇ كىشىدىن ئاللا تائالا ئۇنى ئۆلتۈرۈشتىكى مەقسىتىنى سورايدۇ. سەن نېمە دەپ ئۆلتۈردۈڭ؟ نېمىشقا ئۆلتۈردۈڭ؟ دەپچۇ سورايدۇ. ئۇنىڭ مەسئۇلىيىتىچۇ بار. ۋاي، قۇشقاچ دېگەن ھېچنېمە بولمايدۇ، ئۆلتۈرۈۋاتساق. ئۇ، مەسىلەن، قۇشقاچ، كەپتە، مەسىلەن، دەيدۇ، ھالال، دېگەن، پەختەك دېگەندەك. مانا مۇشۇ نەرسىنى ئاپىرىپ بىكار-بىكار ئۆلتۈرۈشكە بولمايدۇ. بۇ بىر جان. جان بولغاندىن كېيىن ئۇنىڭكى مۇشۇ ئاللا، مانا مۇشۇ ھاياتى دۇنيادا، مۇشۇ دۇنيادا مەلۇم بىر ۋاقىت ياشاش ھەققىچۇ بەرگەن. بىكار-بىكار ئۆلتۈرۈشكىچۇ بولمايدۇ. بۇنىڭدا ئاللا سىزچۇ سورايدۇ. دېيىلدى، يا رەسۇلاللا، ئۇنداق بولسا بۇنىڭ ھەققى نېمە؟ دەپ سورالدى. سورالغان ۋاقىتتا پەيغەمبەر دېدى، شۇكى بوغۇزلىغايسەن ئۇنى، ئۇنىڭدىن كېيىن ئۇنى يېگەيسەن ۋە ئۇنىڭكى بېشىنى، ئۈزمىگەيسەن، ئۈزۈپ ئۇنىچۇ ئاتقايسەن، ئۇنداقچۇ قىلمايسەن. مانا سەن ئۇنى ئۆلتۈرۈشكە مەقسەت، بىسمىللا ئاللاھۇ ئەكبەر دەپ بۇنى مەن يەيمەن دېسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساڭا مەنپەئەتلىك گۆش بولىدۇ. مانا ئۇ ئۆزىنىڭ ھەققى ھەمەن، ما ئىنسان ئۈچۈن خىزمەت ئۈچۈن ئاللا تائالا ياراتىپ بەرگەندىكىن مەن ئۆزۈم خىزمىتىنى قىلدىم دېگەن غايە ئەمەلگە ئاشىدۇ. ئەمما ئۇنى بىكاردىن بىكار ئۆلتۈرۈپ، ئۇنىڭ بوينىنى ئۈزۈپ تاشلاپ، بىكاردىن بىكار، ھا دەپ مۇشۇنداق قىلىپ، ئۇنداق قىلىش نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇ مەسئۇلىيەتچۇ بار، دەيدۇ. شۇڭا ئۇ يەر بۇ يەردە ئۇچۇپ كېتىپ بارغان ئۇچارلىقلارنى بىكاردىن بىكار ئۆلتۈرۈشكىچۇ بولمايدۇ. ئەمما بىز گۆش يەيمىز. بۇنىڭدا، بۇ گۆشى ئانداقكەن، مانداقكەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يېسەكچۇ بولىدۇ ئەمدى. يېيىش مەقسىتىدە. ئەبى ۋاقىد لەيسى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ۋاقىد. كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنەمگىچۇ كەلدى. ۋاھالۇكى ئۇلار، مانا كېسىتتى ئۇلار تۆگىلەرنىڭكى لۆككىسىنى. تىرىك نېمە، تىرىك تۆگىنىڭكى لۆككىسىنى شۇ كېسىدىغان ئاشۇ بىر ئادەت بولاتتى. ئۇنى كېسىتتى ئۇلار، مانا قوي، مالنىڭكى قۇيرۇقلىرى. قوي مالنىڭكى قۇيرۇق تىرىك ھالەتتە كېسىپ، ئاشۇنداق قىلىدىغان بىر ئادەتچۇ بارتتى مەدىنەمدە. مانا شۇنداق بىر ئادەتنىڭكى ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشقا كەلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى، بۇ كۈنى، بۇ ئىشنى كۆرۈپ، ما يۇقتەئۇ مىنەل بەھىمەتى ۋە ھىيە ھەييەتۇن فەھىيە مەيتەتۇن لا تۇكەلۇ. ئۇنداق بىر نېمە كېسىلدى ئۇ، مانا نېمىدىن؟ چارپايدىن. بەھىمە دېگەن تۆت پۇتلۇق ھايۋان دېگەن گەپ. مانا مۇشۇ چارپايدىن كېسىلدى، ۋاھالۇكى تىرىك. تىرىك ھالەتتە بولغان بىر چارپايدىن كېسىلگەن نەرسىنىڭكى ئۆزى ئۇ نېمىدۇر؟ ئۇ ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىدۇر. ئۇنى نېمە قىلمايدۇ؟ يېيىلمەيدۇ، دېدى، دەيدۇ. ئاندىن كېيىن، ئەنە، ھەر قانداق بىر ھايۋاننىڭكى ئۆزىنى ياكى قۇيرۇقىنى ياكى لۆككىسىنى يا ئۇ يەر بۇ يەرنى كېسىپ تىرىك ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇنى، كېسىپ بولغاندىن كېيىن ئۇنى يېيىشكىچۇ قەتئىي بولمايدۇ. ئۇ ھارام. نېمە ئۇ ھارام بولىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئۈچىنچى پەسىل. ئەتا ئىبنى ياسار رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئادەم بەنى ھارىسىدىن بولغان بىر ئادەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداقكى، شۇنداق دەپكى جەزمەن. مانا بۇ بەنى ھارىس قەبىلىسىدىن بولغان بىر ئادەم، مانا باقتى بىر تۆگىنى، مانا ئۇھۇدنىڭكى جىلغىلىرىدىن بولغان بىر جىلغىدا. شەب دېگەن، ئىككى تاغنىڭ ئارىسىدىكى جىلغا دەيمىز، يەنى شوب دېگەن، جىلغا بولىدۇ. شۇ تاغنىڭكى ئارىسىدىكى ئاشۇ يوللارنىڭكى ئۆزىدە لىقە دېگەن ئاشۇ ھېلىقى، بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا تۆگە بولغان بولىدۇ. تۆگە دېگەن گەپنىڭكى ئۆزى ياكى تۇغۇشقا ئاز قالغان ياكى تۇغۇپ تېخى بىر مۇددەت ئۆتكەن مۇشۇنداق تۆگىنىڭ ئۆزى لىقا دەيدۇ. يەنى تۆگىنى مۇشۇنداق نېمە قىلاتتى؟ مانا ئاشۇ شۇ بېقىۋاتىتتى. باققاندىن كېيىن مانا ئۇ ئادەم شۇ تۆگىنىڭكى تۆگىدە بىر ئۆلۈش ئەھۋالىنى كۆرۈپ قالدى. يەنى ئۆلۈمگە يېقىن ئەھۋالنى كۆرۈپ كەپتۇ-دە. كۆرۈپ قالدى. ۋاي، ئۆلىدىغاندەك مۇشۇنداق يېقىن، تېخى ئەمدى تۇغۇپ تېخى قوپقان بىر تۆگىدە ئەمدى. قوپقاندىكىن شۇنى ئويلاپ تاپالمىدى بۇ ئادەم. ئۇنى بوغۇزلايدىغان بىر نەرسە تاپالمىدى. يا پىچاق يوق، يا بىر نەرسە يوق. ئاندىن كېيىن بۇ ئادەم ئالدى بىر قوزۇقنى. قوزۇقنىچۇ ئالدى. قوزۇقنى ئالغاندىن كېيىن ئۇردى. مانا بۇ ئادەم شۇ تۆگىنىڭكى ئاشۇ بوينىغا نېمە قىلدى؟ لۇببە. مانا ئاشۇ يەرگىچە ئۇردى. ھەتتاكى بۇ ئۇ ئۇرغان، ئۇ ھېلىقى، قوزۇقنىڭكى ئۆزى ئۇ تۆگىنىڭكى قانىنىچۇ ئېقىتتى. ئاشۇ ئۇرۇپ قانداق قىلدىكەن بۇ قوزۇقنىڭ ئۆزى يا تۆمۈر قوزۇقمۇ ياكى يا بىسىك ياكى بولماي تاش قوزۇقمۇ، ئىشقىلىپ بىر قوزۇقكەن. شۇ قوزۇقنى ئاپىرىپلا ئاشۇ گەلدىغا ئۇرۇپتۇ. ئۇرغاندىن كېيىن بۇ يەر قانچە چىقىپتۇ ئەمدى. قان چىقىۋەتكەندىن كېيىن بۇ قانداق بولىدۇ ئەمدى دەپ، ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە خەۋەر بېرىپتۇ. مانا مۇشۇنداق قىپتۇ، يا رەسۇلاللا، بۇ قانداق بولدى دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى يېيىشكە نېمە قىلدى؟ بۇيرۇدى. يەنى دېمەك، مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەنمۇ، مانا ھەر قانداق بىر مۇشۇ چىش بىلەن مۇشۇ ھېلىقى تىرماقتىن باشقا ھەر قانداق بىسىق نەرسە بولغان بولسا، مەيلى تاش بولامدۇ، بىر نەرسە بولامدۇ، ئۇنىڭدا قانلا چىقارساق، مانا قانلا زۆرۈرەت ۋاقتى گەپ ئەمدى بۇ. قانلا چىقارساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھايۋاننى يېيىشكىچە بولىدۇ، دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، مالىك، ئىمام مالىك رەھمەتۇللا رىۋايەت قىلدى. بۇ ئىمام مالىك رىۋايىتىدە بار. دېدى ھېلىقى ئادەم، پەس بوغۇزلاپتۇ. مانا ئاشۇ ئادەم ئۇ تۆگىنىڭ ئۆزى يېرىمجان، ئاشتاق ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىكى تۆگىنى شىزاز بىلەن. يەنى شىزاز دېگەن ھېلىقى ياغاچ بىر ھېلىقى بولقا، يەنى ياغاچتەك، بىر قوزۇقتەك، ياغاچ قوزۇق بولۇپ، ئۇنىڭكى ئەتراپى بىسىق ئىكەن. يەنى ئىككى ئەتراپىدا، تۆمۈردىن قالغان بىر بىس باركەن. يەنى، ئوتتۇرىسى ياغاچ، ئىككى تەرىپى بىسىق، مۇشۇنداق بىر نېمە باركەن. بۇنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە شىلال دەيدۇ. مانا مۇشۇنىڭ بىلەن نېمە قىلغانتى؟ ئۇرۇپ ئۆلتۈرگەنتى، يەنى قان چىقارغانتى دەيدۇ. يەنى بۇنىڭغا ئاساسەنمۇ، ھېلىقى نېمە ئەمەس ماۋۇ. يەنى نورمالدىكى ھېلىقى ما قوزۇق ئەمەس. ئۇ قوزۇقنىڭ ئۆزى، مانا ۋەتەن دەپ مانا ئاددىي مۇنداق ئاتاپ قويىدىغان ئىشمۇ بار. مانا ئۇ قوزۇقنىڭكى ئۆزى رەسمىي، يەنى تېشىدىغان ياكى تاش شەكلىدىكى يا تۆمۈر شەكلىدىكى ئوتتۇرىسى. ئوتتۇرىسى يەنى تۇتىدىغان ھېلىقى، نېمە بولسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزى ياغاچ بولسىمۇ، ئۇنى قوزۇق دەيدىغان ئىش بار. مانا بۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئۆلتۈردى دېگەن گەپ، ئانداق بولغاندىكىن جەزمەن ئۇ بېسىق نەرسە. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. ئەمدى بۇ ھېلىقى بېسى يوق نەرسىنىڭ ئۆزىنى، ئەنە پەيغەمبەر يۇقىرىدا دېگەندەك، ئۇنداق مىئراز بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ھېلىقى تاياقنىڭكى، ھېلىقى ياغاچنىڭكى بېقىنى بىلەن يا بىر بىلەن ئۇرۇپ ئۆلتۈرۈشكە بولمايدۇ. ئۇ قەتئىيچۇ دۇرۇس ئەمەس. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما مىن داببەتىن فىل بەھرى ئىللا ۋەقەد زەككاھۇللاھۇ لىبەنى ئادەم، دەيدۇ ئەمدى. يوق، دېڭىزنىڭ ئىچىدىكى ھېچقانداق بىر ھايۋان يوق. دېڭىزنىڭ ئىچىدىكى بېلىق بولامدۇ، ھەر قانداق بىر دېڭىزنىڭ ئىچىدە تۇغۇلۇپ ياشايدىغان، شۇ يەردە ئۆلۈپ كېتىدىغان ئاشۇنداق ھايۋانلارچۇ ھېچقانداق بىر ھايۋان يوق. مېگەرلا بولسا جەزمەن مانا بۇ ھايۋاننىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا بەنى ئادەمگە نېمە قىلىپ بەردى، ئۇنى بوغۇزلاپچۇ بولدى. ياراتقان ۋاقىت ئۆزىدە مانا نېمە قىلسۇن بۇنى، مانا بوغۇزلاشنى ئۆزى قىلمىسىمۇ، مەن بۇنى بوغۇزلاۋەتتىم دەپ مۇشۇنداق ھۆكۈم قىلىپ، بۇنى پاكىزلاپچۇ قىلىپ بەردى ئاللا تائالا. دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىسنى ئىمام دارىقۇتنى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، دېڭىزدا ياشاپ، دېڭىزدا تۇغۇلۇپ، دېڭىزدا ئۆلىدىغان ھەر قانداق ھايۋانلار بولىدىكەن، سۇدىن ئايرىلمايدىغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە دېڭىزدا ياشاپ، ئاشۇنداق قىلغان ھەر قانداق ھايۋان بولىدىكەن، بۇ ھايۋاننىڭكى ئۆزىنى، مەيلى ئۆلۈك ھالەتتە بولسۇن، مەيلى تىرىك ھالەتتە بولسۇن، ئۇنى بوغۇزلاشنىڭ ھېچقانداق ھاجىتى يوق. ئەگەر ئۆلۈك ھالەتتە تېپىپ قالساقمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېسەكلا بولىدۇ. ئەمما ئۆلۈك ھالەتتە تاپ دەيدىغان بىر نېمە بار. تاپ بولۇپ قالسا بولمايدۇ. يەنى ئۆلۈپ بۇ ھايۋاننىڭكى، يەنى بېلىق ياكى باشقا ھايۋانلارنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تاپ، يەنى سېسىپ كېتىپتۇ. سېسىپ يا ئىككى-ئۈچ كۈندىن كېيىن پۇراپ كېتىپتۇ، يا نېمە بولسا، ئۇنى يېيىشكە بولمايدۇ. يەنى ئۇ تاپ دەيمىزغۇ ئەمدى، تاپ دېگەن ئۆزلۈكىدىن سېسىپ پۇراپ، بىر قانچە كۈن بولۇپ قالىدۇ. ئۇ ئەسلى تەبىئىتى يوقىتىپ قويىدۇ. يەنى بېلىقلىق ياكى بىر نەرسە كېرەكلىكىنى، مانا ئۇنىچۇ يېيىشكە بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر ھايۋان بولىدىكەن، سۇدا ياشايدىكەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇنى ئاللا تائالا نېمە قىلغان؟ مانا بۇنى بەنى ئادەمگە، مۇسۇلمانلارغا ئەمەس، پۈتۈن ئادەم ئەلەيھىسسالام بالىلىرىغا ھەممىسىگە ھالال چوق قىلىپ بەرگەن. ھالال قىلىپ بەردى دېگەن گەپ، يەنى دېمەك نېمە دېگەن گەپ؟ مۇسۇلمان تۇتماي، مۇسۇلماننىڭ غەيرى بولغان كاپىرلار تۇتسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بېلىقنى ئېلىپ يېسەكچۇ بولىدۇ دېگەن گەپ بولدى. مۇسۇلمان تۇتۇپتۇمۇ، تۇتماپتۇمۇ دېگەننىڭ نېمىسى يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرتى يوق. مۇسۇلمان تۇتقان بولسا يەيمىز، بولمىسىچۇ يېمەيمىز دېگەن گەپچۇ يوق. مەيلى ئۇ كاپىر تۇتامدۇ، خىرىستىيان تۇتامدۇ، مەيلى مۇسۇلمان تۇتامدۇ، ئۇنى يېسەكچۇ بولۇۋېرىدۇ ئېلىپ. ئەمدى بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە، ئەمدى مەزھەپلەر ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر نېمىلەر بار، ئىختىلاپلارچۇ بار. ئەمدى بۇ ئىختىلاپقا ئاساسەن، بۇ ئىختىلاپ ئۈچ خىل بولىدۇ. ئۈچ خىل بولىدۇكى، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىرىنچىسى، دېڭىزدا چىققان ھەر قانداق ھايۋاننىڭكى ئۆزى بۇ ھالال. مەيلى، ئۇ، مەسىلەن، يىلان بولامدۇ، دېڭىزنىڭ ئىچىدە ياشىسا، مەيلى يىرتقۇچ، مەسىلەن، ئىت نېمىسى دەيمىز، مەسىلەن، ھېلىقى دېڭىز كالىسى دەيمىز، مەيلى قانداق، مەسىلەن، شىرە نېمە دەيمىز، مەسىلەن، لەھەڭ دەيمىز، مەسىلەن، ئىت بېلىق دەيمىز. مەيلى قانداقلا بولسۇن، ئۇنىڭدىن باشقا بېلىق تۈرىدىكى نەرسە ئەمەس. بېلىق تۈرىدىكىدىن باشقا ھەر قانداق يەنە كۆرسەك شۇنداق سەت ئاشتاق بىر نەرسە بولامدۇ؟ مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى بەزى ئالىملار ھەممىسى ھالال دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا مۇشۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن. ئىككىنچىسى، بۇ نېمە بولمايدۇ؟ ئۇ ھالالچۇ بولمايدۇ. يەنى ھەممىسىنى يېيىش ھالال ئەمەس. ئۇ قەتئىيچۇ نېمە بولمايدۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مېنىچۇ ھالالچۇ بولمايدۇ، دەپ ئاشۇنداقچۇ قارايدۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە پەقەت نېمە ئۇ؟ بېلىق ھالال، بېلىقتىن باشقىسى قەتئىي ھالال ئەمەس، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۈچىنچىسى، ئۈچىنچى كۆز قاراشتىكىنى، ماۋۇ قۇرۇقلۇقتا ياشايدىغان، مانا، ھالال بولغان ھايۋانلارنىڭكى ئاشۇ ئوخشىشى دېڭىزدا ياشىغان بولسا، مانا دېڭىزدا ياشاپ، بېلىقتىن باشقا، ئۇنىڭكى ئوخشىشى دېڭىزدا بولغان بولسا، دېڭىزدا ياشايدىغان ھايۋان ئىچىدە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يېيىشكە بولىدۇ. ئەمدى قۇرۇقنىڭ ئىچىدىكى، مەسىلەن، قۇرۇقنىڭ ئىچىدە، قۇرۇقتا ياشايدىغان ھايۋان، ھارام ھايۋانلارنىڭكى تۈرى، يا بىر مىسلى مۇنداق قارىساق، ئۇنىڭكى مىسلىنىڭكى ئۆزى ئاشۇ دېڭىزچۇ بار. دېڭىزدا ياشايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھايۋاننى يېيىشكىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىچۇ قارايدۇ. مەسىلەن، دېڭىزدىكى ياشايدىغان، مەسىلەن، نېمە بار؟ دېڭىز ئېتى بار، دېڭىز قويى باركەن، دېڭىز كېيىكى باركەن. يا بولمايدۇ، بۇ دېڭىز كېيىكى باركەن. مانا بۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ھالال. ئەمما دېڭىز ئىتى، دېڭىز توڭگۇزى، دېڭىز ئىتى دەيدىغان ئاشۇنداق بىر، ئاشۇ ھارام ھايۋانغا ئوخشايدىغان شەكىلدە مۇنداق بىر ھايۋانلار بار. مانا ئۇنى نېمە قىلىشقا؟ يېيىشكىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇنى قارايدۇ. ئەمدى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە بىز قانداق دەپ قارايمىز دېسە، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە بېلىقتىن باشقا ھېچقانداق بىر نەرسە يېيىشكىچۇ بولمايدۇ دېڭىزنىڭ ئىچىدىن چىققان. دېڭىز مەھسۇلاتلىرىنىڭ ئىچىدىن. بۇ نېمە ئەمەس ئۇ؟ نېمە ئەمەس، قەتئىيچۇ دۇرۇس ئەمەس. چۈنكى ئاللا تائالا «ۋە يۇھەررىمۇ ئەلەيھىمۇل خەبائىس» دېگەن. يەنى ئاللا تائالا مانا بۇ ئىنسانلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى مۇھەممەد پاسكىنا نەرسىلەرنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ھارام قىلىدۇ دېگەن گەپ. ئەمدى پاسكىنا نەرسىنىڭكى ئۆزى مۇشۇ ھېلىقى بېلىقتىن باشقا يەنە جىق پاسكىنا نەرسە بار. ئۇ شۇنداق يېگىلى بولمايدىغان ئاشۇ. ئەسلى بىزگە بۇ ھايۋاناتلارنىڭكى ئىچىدىكى ھارام بولغان نەرسىنىڭكى ئۆزى ئۇنىڭكى پاسكىنىلىقى. ئۇنىڭكى نىجىسلىقىدىن، بۇ نىجىس پاسكىنا نەرسىنىڭكى ئۆزى ئىنسانلارنىڭكى تەبىئىتىگە بۇ زىيان قىلغاندىكىن، زىيان قىلىپ ياكى ئانداق قىلىپ قويىدۇ، ياكى بولمايدۇ، ياكى روھىي ھالەت بۇزۇۋاتىدۇ ئەمدى. بۇزۇپ شۇڭا ھازىرقى دۇنيانىڭكى ئۆزىدە شۇ ھارام نەرسە يېگەندىن كېيىن شۇ ھارام نەرسىنىڭكى ئاشۇ نېمىسى بەدىنىگە كىرىپ، ما دۇنيانىڭ ئۆزىمۇ ئىتتەك، شۇ ھايۋاندەك، يولۋاس نېمىدەك، يىرتقۇچ ھايۋاندەك بولۇپ كەتتى. ئادەمگەرچىلىك يوق، بىر-بىرسى مېھىر-مۇھەببەت. بۇ ھارام نەرسىنى يېيىشتىن بولىدۇ. ئەمما مۇسۇلمانلارچۇ؟ مۇسۇلمانلاردا ئۇنداق يەيدىغان نەرسە بولمىغاندىكىن بولىدۇ مېھىر-مۇھەببەت. بىر-بىرسىگە بىلەن ئىچ ئاغرىتىش، بىر-بىرسىگە ئۇنداق ھېلىقى ئالدامچىلىق، ئۇنداق خىرىس، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ. بۇ تارىختا ئۇنداق بولغان ئىشچۇ ئەمەس. مانا بۇ ۋەھشىيچە مۇشۇنداق قەتلىئام قىلىش، مۇشۇنداق ئىنساننىڭ ھەققىنى ھېچقانداق بەرمەسلىك ۋە ئىنسان ئىنساندەك ياشاش، ئۇنداق ھوقۇقىنى بەرمەسلىكى ئاساس نېمىسى؟ مانا نەدىن كەلگەن؟ ئاساسى كاپىرلار قىلىۋاتىدۇ. تارىختىن بۇيان ھېچقانداق ۋاقىتتا قەتلىئام، يەنى ئومۇميۈز قىرغىنچىلىق دېگەن گەپنىڭكى ئۆزى مۇسۇلمانلار دۇنياسى بولۇپ باققان ئىش ئەمەس. تارىختا يوق. بۇ قىرغىنچىلىق، ئىنسانلارنى قىرىپ تاشلاش، مىللەت، ھەر قانداق، ھېچقانداق قويماي ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزى پەقەت كاپىرلاردىن چىقىۋاتىدۇ. بۇ نېمىدىن كەلدى؟ ئاشۇنداق ھارام نەرسىنى، ئاشۇنداق يولۋاسنىڭ گۆشىنى، توڭگۇزنىڭ گۆشىنى، ئاشۇنداق ئىتنىڭكى گۆشىنى يەپ ئولتۇرۇپ، مانا ئاشۇنداق ئىتتەك بولۇپ، كىم كەلسە ئۇنى تالاپ، ئاشۇ ئۆزىنىڭ مەنپەئەتى زىت كەلسە، ئۇنى ئۇرۇپ تىللاپ، ئاشۇنداق ئۆلتۈرۈپ قالدىكى بۇ مىجەز شۇ يەردىن كەلدى. بۇ يەردە ئاللا تائالا خەبىس دېگىنى شۇ. پاسكىنا. بۇ پاسكىنىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ جىسمانىي تەرەپتە پاسكىنا بولغاندىن باشقا، ئۇنىڭكى روھى، مەنىۋىيىتى، ئەخلاقى ھەممىنى نېمە قىلىدىغان گەپ، ئۇ يەر زەرەر قىلىپ ئۇنى بۇزۇۋاتىدىغان گەپ. مانا ئىسلام دىنىمىز بۇنى ھارام قىلغاندىن كېيىن، مانا ئىسلام دىنىمىز ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر خۇسۇسىيىتى، مۇشۇ نەرسىنى ھارام قىلىدۇ دېگەندىن كېيىن، بېلىقتىن باشقا نەرسىنىڭكى ھەممىسى نېمە؟ پاسكىنا. ئۇ نېمە؟ ئۇ زەرەر. قاراپ باقساق، ئۇ ھەر خىل نېمىنى كۆرمەيدىغان ئادەم شۇنداق، نېمە قىلىدىغان ئاشۇنداق بىر نەرسىلەرچۇ بار. مانا بۇ نېمە ئۇ؟ ھارام. شۇ قاتاردا، مەسىلەن، پاقا دەيمىز، ئۇنىڭدىن باشقا، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ پاقىنىڭكى ئۆزىنى سورىغان ۋاقتىنىڭكى ئۆزىدە، مەن دارى قىلىمەن دەپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ئۆلتۈرمە دەپتۇ. مانا بۇنىڭغا ئاساسەن، مانا پاقا ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ يېيىشچۇ ھارام. يەنى ئۇ پاسكىنا سېسىق بولغاندىن كېيىن، ئۇ ھارام دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىستە، دېڭىز، ئەمدى تۇتۇۋالساققۇ، ئۇ چاغدا نېمە قىلىمىز؟ دېڭىز بىر تاشلاپتۇ. ياكى ئۇنىڭدىن بىر نەرسە چىقىپ كەپتۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىڭلار؟ يەڭلار. ئەمما دېڭىزدىمۇ، ھەم ئۆلۈپتۇ، ئەمما تاپ ھالەتتە بوپتۇ. ئۇنىمۇ نېمە قىلىۋەتتى؟ ئۇنىڭ ئۈچۈن يېيىشكىچە بولمايدۇ. تاپ، يەنى تاپ بولسا بولمايدۇ، بۇ ئايەتتىن مانا دېدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئىسلام دىنىمىزدىكى دېڭىز مەھسۇلاتىنىڭكى ئۆزىدىكى مانا بۇ نېمە ھۆكمىچۇ بۇ. ئەمما بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە بېلىق تۈرىدىكى نەرسە باشقا يېيىشكە بولمايدۇ. بېلىق تۈرىنىڭ دائىرىسىگە كىرسە، ئۇ چاغدا سەمەك دەيدىغان بولسا، ئۇ چاغدا ئۆزى بولۇۋېرىدۇ. ئۇنى يېسەك بولىدۇ. ئەمما ئۇنىڭ غەيرى كەلگەن ۋاقىت ئۆزىدە مانا مەزھەپلەر ئوتتۇرىسىدا ئوخشىمايدىغان مۇشۇنداق كۆز قاراش شۇ بار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.